موري ۾ ته ايڏا ڇڙا آهن جو ٽرڪ ڀري وڃي دادو واري پل کان درياهه ۾ اڇلي. وڙي وا مفتي عمران. ڇا موري ۾ سبحان الله ٿي ٽيڪسا جا ڏاڍا. جلسي جو ٽيم ختم ٿي چڪو آ. مفتي صاحب مان کي چيو ته ڏهين بجي اسان جو جلسو ختم. هاڻي 11 کان به ڪم ٽپيو پيو. ۽ مان کي به بلوچستان مان ڀڄايو اٿئون. بلوچستان ڊيرا مراد ويا آهيو ڪڏهن؟ توهان باء پاس جي چانهه پي وري گهر ويٺا. توهان لاء سڄو پاڪستان باء پاس آهي. الله هاء هاڻي جيڪو توهان ويٺا آهيو نه اهو به گريبيء ۾ جيڪو مان هلان پيو اهو به گريبيء ۾. پر مزو هوندو ئي گريبيء ۾ آ. زور سان. يهي مسجد يهي ڪعبه يهي گلزار جنت هي. ڇا ڪيان مون کي وارو ڏين ٿا دير سان. اڄ مفتي عمران مون کي ٽيم سان وارو ڏي ها نه اهڙي تقرير ڪيان جو موري مان جن به ٽپڙ کڻي ڀڄي وڃي. موري وارا چون ٿا توکان مٿي ڪو جن آهي؟ هئي هئي خلقت ڏس الله. يهي مسجد يهي ڪعبه يهي گلزار جنت هي چلي آئو مسلمانو يهي باغ محمد هي. يا الٰهي جب تڪ ڪه ميري جسم مين ميري جان رهي تجھ پي صدقه اور تيري محبوب پي قربان رهي الٰهي مين رهون يا نه رهون ليڪن يه دعا هي دل ڪي دين محمد رهي اور عزت قرآن رهي. دنيا ني دين ڪو ڀلا رکا هي غفلت ڪي نيند مين سلا رکا هي اس دور مين خوش نصيب وو هي اڪبر جس ني قرآن پاڪ ڪو کلا رکا هي. انتهائي لمبو چوڙو سفر ڪري مفتي محمد عمران صاحب جي دعوت تي بابر ڀائي جيڪو اسان جي بزنس فورم ضلعي نوشهري فيروز جو صدر آهي ان جي حڪم تي هن بلال مسجد موري جي اندر دستگير ڪالوني ۾ ٻچڙن قرآن پاڪ پڄايو آهي ان جي اندر محفل ميلاد مصطفيٰ، ذڪر مصطفيٰ، سيرت مصطفيٰ، مقام مصطفيٰ، عظمت مصطفيٰ، ڇو ته محمد جو ذڪر عبادت آ. متان ڪنهن ملي جي دماغ ۾ هوا هجي. بس ڪر ته ٺڪاء نه ڪجانء. جي رب جو ذڪر عبادت آ نه ايئن محمد جو ذڪر به عبادت آ. عاشق رسول دونون هاٿ کڙا ڪري ڀائي دونون هاٿ. ان ٻچن کي مبارڪ، ان جي پيء ماء کي مبارڪ، ان جي استاد کي مبارڪ، مفتي عمران کي مبارڪ، ان جي والد صاحب کي مبارڪ. محلي وارو توهان سڀني کي مبارڪ. ڇو ته قرآن سان نسبت آهي هن جلسي. نصلي علي رسوله الڪريم اما بعد بسم الله الرحمن الرحيم لقد سمع الله قول الذين قالوا ان الله فقير ونحن اغنياء وقال عليه الصلاة والسلام اشراف امتي حملها القرآن وقال عليه الصلاة والسلام زينوا مجالسكم بالقرآن وقال الله تعالى في شان حبيبه ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿي باآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم. في العالمين انک حميد مجيد. يهي مسجد يهي ڪعبه يهي گلزار جنت آهي. ڇا موري ۾ سبحان الله تي ٽيڪسا جا ڏاڍيان. جلسي جو ٽيم ختم ٿي چڪو آ. مفتي صاحب مان کي چيو ته ڏهين بجي اسان جو جلسو ختم. هاڻي 11 کان به ڪم ٽپيو پيو ۽ مان کي به بلوچستان مان ڀڄايو اٿئون. بلوچستان ڊيرا مراد ويا آهيو ڪڏهن؟ توهان باء پاس تي چانهه پي وري گهر ويٺا. توهان لاء سڄو پاڪستان باء پاس آهي. الله هاء هاڻي جيڪو توهان ويٺا آهيو نه اهو به گريبيء ۾ جيڪو مان هلان پيو اهو به گريبيء ۾، پر مزو هوندو ئي گريبيء ۾ آ. زور سان اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد ثم سيدا ثم رجع الى السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الى سدرة المنتهى فيقول الله تعالى تقدم يا رسول الله. عاشق رسول ٻئي هٿ بلند ڪريو، ٻئي هٿ بلند. مورو ته آهي ئي عاشق رسولن جو مرڪز. زور سان. اڃا ته برياني پئي آ برياني. پر اهي بريانيء وارا نه ٿئي، اهي محمد جا عاشق ٿئي. زور سان عاشق رسول دونو هاٿ کڙا ڪري ڀائي عاشق. ڪڏهن مون کي 12 ربيع الاول جي رات گهرايو موري جي چوڪ تي. 3 ڪلاڪ 10 منٽ جو درود پڙهان، هر جملي ۾ مٺي محمد جو نالو. زور سان ڇو ته ٻه ڪم اهڙا اٿو جيڪي رب پاڻ به ڪندو آ. ٻه گهڻا اڄ موري وارو ڳجهارت ڏيون ٿو اڃا ملن کي ڦاسائيندا ڪي. ڇو ته توهان مسئلا پڇندا آهيو ملن کي ڦس. مون کي هڪڙي همراهه چيو حضرت آدم جو نڪاح ڪنهن پڙهيو؟ مون چيو مون کي دعوت ڪانه هئي. پيء جي نڪاح ۾ تنهنجو ڪم ڪهڙو آ؟ ٻه ڪم رب پاڻ ڪندو اٿو. ٻه ڪهڙا؟ هڪ ان الله وملائڪته يصلون علی النبي. ڏاڍيان رب ٿو چئي مان ۽ منهنجا ملائڪ ستل به اٿي آيا آهن. ان جي ليکي مسجد ۾ جهيڙو ٿي پيو آهي. بابا جهيڙي ۾ دير آ برياني پوئتي آ. سڀ محمد جا عاشق آهن. مديني واري جا عاشق ٻئي تبلا مان ڏسان ڪو ڪٽڙو ته ڪونهي. وڙي وا مفتي عمران. فيقول الله تعالي تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله. هڪڙو ڪم رب ڪهڙو ڪندو؟ ان الله وملائڪته يصلون علی النبي. رب ٿو چئي مان ۽ منهنجا ملائڪ منهنجي حبيب تي رحمتون درود موڪليون ٿا. ڪلمي وارو توهان به محمد تي درود پڙهندا. 3 ڪلاڪ 10 منٽ جو مان وٽ درود آ، هر جملي ۾ مٺي محمد جو نالو. ڇا ڪيان مون کي وارو ڏين ٿا دير سان. اڄ مفتي عمران مون کي ٽيم سان وارو ڏي ها نه، اهڙي تقرير ڪيان جو موري مان جن به ٽپڙ کڻي ڀڄي وڃن. موري وارا چون ٿا توکان مٿي ڪو جن آهي؟ هاء هاء خلقت ڏس الله. فيقول الله تعالي نبي سائين کان پڇيو يا رسول الله قيامت ۾ سپا ويجهڙو توهان کي ڪير هوندو؟ سپا نماز وارو، تهجد وارو، اشراق؟ حضور فرمايو نه، اڪثرهم علي صلاة. سبحان الله جو ته ترجمو ڪيان. جيڪو درود گهڻو پڙهي. مان محمد کي صفا ويجهو. يهي مسجد يهي ڪعبه يهي گلزار جنت هي چلي آئو مسلمانو يهي باغ محمد هي يا الٰهي جب تڪ ڪه ميري جسم ۾ ميري جان رهي تجھ پي صدقه اور تيري محبوب پي قربان رهي الٰهي مين رهون يا نه رهون ليڪن يه دعا هي دل ڪي دين محمد رهي اور عزت قرآن رهي. دنيا ني دين ڪو ڀلا رکا هي غفلت ڪي نيند ۾ سلا رکا هي اس دور ۾ خوش نصيب وو هي اڪبر جس ني قرآن پاڪ ڪو کلا رکا هي. انتهائي لمبو ڇوڙو سفر ڪري مفتي محمد عمران صاحب جي دعوت تي سائين عبدالرحمان صاحب ننگراج جمعيت علماء اسلام ضلعي نوشهري فيروز جو امير سائين جي حڪم تي بابر ڀائي جيڪو اسان جي بزنس فورم ضلعي نوشهري فيروز جو صدر آهي ان جي حڪم تي هن بلال مسجد موري جي اندر دستگير ڪالوني ۾ ٻچڙن قرآن پاڪ پڄايو آهي ان جي اندر محفل ميلاد مصطفيٰ ذڪر مصطفيٰ سيرت مصطفيٰ مقام مصطفيٰ عظمت مصطفيٰ ڇو ته محمد جو ذڪر عبادت آ. متان ڪنهن ملي جي دماغ ۾ هوا ئي هجي. بس ڪر ته ٺڪاء نه ڪڍانء. جي رب جو ذڪر عبادت آ نه، ايئن محمد جو ذڪر به عبادت آ. عاشق رسول دونون هاٿ کڙا ڪري ڀائي. دونون هاٿ. هر جاء تي محمد جو ذڪر، آدم عليه السلام جي توبه ۾ مٺي محمد جو ذڪر، نوح عليه السلام جي ٻيڙي ۾ مٺي محمد جو ذڪر، عيسيٰ روح الله جي بشارتن ۾ مٺي محمد جو ذڪر، نبين جي زبان تي مٺي محمد جو ذڪر، عالمن جي زبان تي مٺي محمد جو ذڪر، شاعرن جي زبان تي مٺي محمد جو ذڪر، رب ٿو چئي ورفعنا لک ذڪرک، سهڻا ڪائنات ۾ قدم نه رکئي، سڄي دنيا مان رب تو محمد تي مست ٿئي آهي. زور سان. جن ٻچن اڄ قرآن پڄايو دستار ٿي. دستار ٿي وئي آهي. خدا جو قسم ان ٻچن کي مبارڪ، ان جي پيء ماء کي مبارڪ، ان جي استاد کي مبارڪ، مفتي عمران کي مبارڪ، ان جي والد صاحب کي مبارڪ. محلي وارو توهان سڀني کي مبارڪ. ڇو ته قرآن سان نسبت آهي هن جلسي. جنهن مهيني ۾ قرآن آيو، رمضان مهينن جو سردار. جنهن رات ۾ قرآن آيو، اها رات راتن جي سردار. جنهن امت کي قرآن مليو، هيء امت امتن جي سردار. جنهن مڪي مديني ۾ قرآن آيو، شهرن جا سردار. جيڪو جبريل قرآن کڻي آيو، ملائڪن جو سردار. جنهن نبيء کي قرآن مليو، موري وارا، اهو مٺو محمد. 1.25 لک نبين جو سردار. ٻئي هٿ بلند ڪريو مديني وارا ٻئي هٿ بلند. ان جي ڪري نبي سائين دنيا مان ويندي ڇا فرمايو؟ ترڪت فيڪم امرين، مان محمد ٻه شيون ڏيون ٿو وڃان، چنبڙي پئجو. يا رسول الله ڪهڙيون ٻه؟ هڪڙو قرآن، ٻيو محمد جو فرمان. نبي سائين کان پڇيائون، يا رسول الله توهان جي امت جو شريف طبقو ڪهڙو آهي؟ جيڪو ڪاٽن پائي. اسان وٽ ته اهو آهي نه جيڪو وڏي گاڏيء ۾ اچي ڪاٽن هجي، پيٽ هيڏي سيٺ هيڏي. اهي اشراف ناهي. يا رسول الله توهان جي امت جو اشراف طبقو ڪير آهي؟ حضور ٿو فرمائي اشراف امتي حمله القرآن. سبحان الله جو ته ترجمو کيا. زور سي بولي ڀائي اور آواز سي. فرمائي. منهنجي امت جو اشراف طبقو اهو آ جنهن جي سيني ۾ محمد جو قرآن آهي. قرآن قرآن منهنجو مولا علي جمعي جو واعظ پيو ڪري. ڏاڍيان چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. هڪڙي همراهه چٺي لکيس. جيئن اسان جا ماڻهو چٺيون لکندا آهن نه، اڄ ڏاڙهي پورن کي دٻجان، اڄ وياجين کي ڀيڙجان، ڇڙا ڇڙا وري لکندا اڄ خبردار! موري ۾ ته ايڏا ڇڙا آهن جو ٽرڪ ڀري وڃي دادو واري پل کان درياهه ۾ اڇلي. شادي شادي! مولا علي واعظ پيو ڪري، همراهه چٺي لکيس. حضرت علي چٺي کولي نه مٺ ۾ بند ڪري چي چٺي ڪنهن لکي آ؟ چپ. وري پڇيائين چٺي ڪنهن لکي آ؟ چپ. وري پڇيائين چٺي. همراهه اٿي بيٺو، علي چٺي مان لکي آ. هيڏي آ هيڏي آ هيڏي آ. چٺي ڇو لکي اٿئي؟ چي علي هن چٺيء ۾ چار سوال آهن. چي ڀلي پنج هجن. چٺي ڇو؟ مڙس ماڻهو آن ته اٿي بيهه سوال ڪر، خلق تنهنجو سوال ٻڌي، عليء جو جواب ٻڌي. مولا عليء جا مريد ٻئي هٿ ٻڌن، ٻئي هٿ ٻڌن. اتي جواب ڏين، اسان جي ملڪ کان مسئلو پڇن. همراهه کي چيائين، اٿي بيهه، سوال ڪر، دنيا تنهنجو سوال ٻڌي، عليء جو جواب ٻڌي. ٻارن کي هتان اٿاريو نه سائيڊ ٿي ويا، توهان ٻار هلو سائيڊ. ڏسو ڪو پوڙهو هن سان ڳالهائي ٿو، سرڪاري ماڻهو نه اتي ته هو ڇو تون هوڏي پرتي هلي ويو، سنڌي ٽوپي پائي چڱو مڙس ٿي ويو. سڄي جلسي جو ٻيڙو ٻوڙ. وڏا اڳتي اچو نه ڀلا، وڏا وڏا ته ايڏو ٿا ٽهو ملن کان جهڙي اسان کي ڪرونا هجي. الا پري ويٺا آهن، ورانڊي ۾ ويٺا آهن، ملن جي ويجهو نه. علي منهنجو پهريون سوال پڇ، چين امت ۾ وڏي ۾ وڏو عالم ڪير آ؟ اي هاء منهنجي مولا علي جو جواب پڇان، دستگير ڪالوني وارا، چين امت ۾ وڏي ۾ وڏو عالم ابوبڪر صديق آهي. ٻئي هٿ بلند ڪريو صديق کي سلام. نعري تڪبير نعري تڪبير شان حضرت ابوبڪر صديق نعري تڪبير. همراهه چيو علي مان کي دليل ڏي. نبي سائين توهان جي نالي چيو ته مان علم جو گهر علي دروازو توهان تان جو وڏو عالم ابوبڪر آ دليل ڏي. منهنجي مولا علي جو دليل ٻڌا چئي شرعي مسئلو آ مسجد ڀرجي وڃي نماز جو ٽائيم ٿي وڃي ته نماز اهو پڙهائي جيڪو علم ۾ وڏو سائين جن جي طبيعت ناساز حضور پنهنجي حجري پاڪ ۾ آ ظهر نماز جو ٽائيم ٿي ويو، مسجد ڀرجي وئي، جماعت اچي وئي، پڇيو ته يا رسول الله نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو ابوبڪر کي چئو محمد تي مصلي تي نماز پڙهائي. برابر صديق ٽي ڏينهن نماز پڙهائي، وري پڇيو ته يا رسول الله مستقل نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو مروا ابابڪر فليصلي بالناس، ابوبڪر کي چئو ماڻهن کي نماز پڙهائي. امڙ عائشه چيو انه رقيق القلب يا رسول الله، هو دل جو نرم آ. مصلي تي نه بيهي سگهندو، ڪنهن ٻئي کي چئو. حضور فرمايو، ما وهب الله في صدره صفيته في صدر ابابڪر، عائشه جيڪو رب منهنجي سيني ۾ رکيو، مان محمد سڀ ڪجهه ابوبڪر جي سيني ۾ رکي ڇڏيو آهي. دونون هاٿ کڙا ڪري ڀائي صديق عاشق. علي منهنجو ٻيو سوال، ڪاش اڄ مون ڏي ٽيم هجي ها، خدا جو قسم وري مون کي پوئتي سفر ڪرڻو آ، وري جمعي جي رات آ، وڏو مسئلو ته اهو آ. مفتي عمران به اچي ويو. نعري تڪبير. وڙي آ مفتي عمران. الله تنهنجي عمر. ان ڏينهن باء پاس تي جلسو، اڄ وري دستگير ڪالونيء ۾ جلسو. مزو ناهي ڏاڍا. اڃا توهان جو تعاون هجي نه مفتي عمران سان ته هي هر گليء ۾ جلسو ڪرائي. ڪرڪيٽ ميچ ڪرايو ٿا وڃي. باء پاس تي تشڪيل ٿي ٿس پر وري به بلال مسجد مان هٿ نه ڪڍي. علي منهنجو ٻيو سوال پڇ. چين امت ۾ وڏي ۾ وڏو بهادر ڪير آ؟ هاء منهنجي مولا عليء جو جواب موري وارا جمعي جي ڏينهن ڪوفي جي جامع مسجد هزارين ماڻهو ويٺا چين امت ۾ وڏي ۾ وڏو بهادر ابوبڪر صديق آ. صديق جا غلام ٻئي هٿ ڀلا ٻئي هٿ ڀلا. وڙي آ مفتي عمران. الله هن جي جوانيء ۾ برڪت خدا جو. منهنجي مولا عليء ٽي دليل ڏنا صديق جي بهادريء جا. ٽي! گهڻا؟ مان ٻه دليل ٻڌايان ٿو صرف ٻه، ڇو ته ٽيم الاهي ٿي ويو آ. برياني توهان جي انتظار ۾ آ، توهان برياني جي. فانتظروا اني معڪم من المنتظرين پهريون توهان ۾ منهنجو عشق هيو پر هاڻي جوان دير ٿي وئي آهي نه هاڻي ڪباب ۾ هڏي نٿي ٺهي. مان به ڪو سولو لهندس ڇا؟ بلوچستان مان مون کي هن ڀڄايو آ بلوچستان. مون کي چيائين جي نٿو اچين ته پوء مورو نه ٽپجانء. هل ڙي راجپوت تنهنجي ڌمڪي. رانگڙيء ۾ تقرير ڪيان رانگڙي. رانگڙي مان کي اينديان ڪڙڪ آيا. ڪڙجاوا. بس ڪڙا ڪڙا سک نه رانگڙي سکي. مان کي بابر اڌ رانگڙي سيکاري ڇڏي. خلقت آئي آ الله. علي هن امت ۾ وڏو بهادر ڪير آ؟ مولا فرمايو هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ابوبڪر صديق آ. سبحان الله جو ته پوء ٻڌايان زور سان. موري وارو مولا علي ٽي دليل ڏنا صديق جي بهادريء جا. مان ٻه دليل ٿو ٻڌايان صرف ٻه. دير الاهي ٿي وئي آ ۽ وري ٻاهريون لائوڊ به هلي پيو. حرام جو ملان ڪنهن کي سمهڻ ڏيو. اها ٽريننگ ٿا ڪرايون ٽريننگ ڇو ته رمضان اچي ٿو نه مٿان. ها جي موري وارو اسان سمهڻ ڏنو توهان کي. رمضان ۾ ٻي بجي کان اسان ملن جا لائوڊ کلندا. حضرات! سڄي موري جي ننڊ حرام. رمضان آيو آ قيامت آئي آ. بابا هڪڙو دفعو اعلان ٿيو رمضان ۾ بس هڪ ملا پاڻ مولود هلائي پاڻ وڃي سمهي پوي. وري روزي رکڻ مهل ٻڌيندا حضرات ابي پانچ منٽ پڙهي هين چار منٽ پڙهي هين رکڻ مهل کولڻ مهل هڻان ٿو ٿاڪي باقي تين منٽ کلڻ مهل ملا لاء کولي ٻڌايو پوء تنهن مهل حرام جو ٻڌائين. تنهن مهل هڪ ٻئي کان پڇندا، ابي ڪتني منٽ پڙهي؟ جنهن مهل اسان روزو کوليندا آهيون نه، سبحان الله جو ته حديث پڙهان. جنهن مهل اسان روزو کوليندا آهيون نه، رب چوندو آهي، فرشتؤ! هو مسجد جو منظر ته ڏسو، ماني پئي آ، شربت پيو آ، ملڪ روز پيو آ، پڪوڙا. ايڏي اڃ لڳي ٿن جو چپ ويٺا ٿا چٽين. چپ مان پنهنجا ٿو چٽيان، مزو توهان کي ڇا لاء ٿو اچي؟ موري وارؤ! هيل ته رمضان صفا سياري ۾ پيو اچي. مزو ناهي ڏاڍيا. بهانا پيو رب توهان جا ختم ڪري موري وارؤ! جون آ، جولاء ۾ آيو آ، مارچ ۾ آيو آ. رب ٿو چئي سياري ۾ ٿو موڪليان. پورا هاڻي بهانا نه ڪجا. خدا جو قسم آ ايمان هوندو نه هن رمضان ۾ ٻار به روزا رکندا زور سان باقي ايمان نه هوندو اهڙا بنڊ ان جي ٻوري رک ته باء پاس تائين ساهه نه پٽي. رب ٿو چئي فرشتؤ هي کائن ڇونه ٿا پيئن ڇونه ٿا شربت پيو آ ملڪ روز ملائڪ چيو رب هي نه کائيندئي نه پيئندئي جيستائين تون موڪل نه ڏيندين. هيڏانهن بانگو بانگ ٿو ڏي روزائد کجي ٿو کڻي چئي ٿو اللهم اني لڪ صمت وبک آمنت وعليک توڪلت. رب ٿو چئي فرشتؤ رات روزي تي اٿيو، سڀ ڏوهه معاف ڪيامانس، هاڻي روزو کولي ٿو، جيڪا دعا گهرندو مان رب قبول ڪندومانس. موري وارؤ روزي کولڻ مهل دعا ڪندا ڪيو، اسان تنهن مهل مانيء تي ويٺا وڙهندا آهيون، الله مون کي ڪيلو ڪونه ڏنئي، مون کي ناري، تو نارگي لاء روزو رکيو. هن امت ۾ بهادر ابوبڪر آ. ڪير ٿو چئي؟ منهنجو مولا علي ٿو چئي. علي خيبر جو قلعو تهان فتح ڪيو، مرحب کي ست ٽڪر تهان ڪيو، بهادر ابوبڪر آ. دليل ڏي. چي هجرت واري رات مان علي به نبيء جي بستري تي سلام آ صديق کي جو محمد کي ڪلهن تي کنيو وچ ڪافرن مان نڪتو پيو وڃي. زور سان هجرت واري رات 200 ڪافر بيٺا نبي سائين جي گهر جو گهيرو. هي هي قربان علي تنهنجي جرئت، قربان علي تنهنجي همت، قربان علي ته 200 ڪافر بيٺا آهن منهنجو مولا علي ننڊ پيو آ. توهان کي نه خبر پئي نه مسجد تي ڌاڙيلن جو گهيرو ٿيو آ ڪهڙا ويهندا مولو هي دريء مان. قربان علي تنهنجي جرئت صوفا سيٽ تي نه بيڊ روم تي نه مقتل گاهه. مون کي به حيدرآباد هڪڙو همراهه چئي هجرت واري رات چادر ڪنهن وٽ هئي؟ منهنجو مولا علي وٽ هئي. منهنجو چادر وارو ڪنهن وٽ هو؟ چيائين ابوبڪر صديق وٽ هو. چيائين بسترو ڪنهن وٽ هو؟ منهنجو مولا علي وٽ هو. منهنجو بستري وارو ڪنهن وٽ هو؟ چيائين ابوبڪر صديق وٽ هو. چيائين امانتون ڪنهن وٽ هو؟ مون چيو مڪي وارن جون امانتون مولا علي وٽ هون، رب جي امانت صديق اڪبر. زور سان مولا علي پڇيو يا رسول الله مان کي ته سمهاريو ٿا تهان ڪاڏي؟ چي مان وڃان ٿو ابوبڪر جي در. مان کي پيو حيدرآباد هڪڙو همراهه چئي مصلو زوريء کڻي ويا، باغ زوريء کڻي ويا، خلافت زوريء کڻي ويا، منهنجو زوريء تي ته هيڏا بيٺا آهن جنت ۾ به زوريء هلائينداسين. هليا ويندا ڇا؟ هليا ويا. مڙس پهچي ويا، گيٽ ٽپي ويا. ڪجهه نه ٿيندو ئي. حديث پڙهان، حديث پڙهان. جاٿي ابوبڪر عمر آرامي هن نه حضور سان، حضور ڇا فرمايو؟ ما بين بيتي و منبري روضة من رياض الجنة. جاٿي ابوبڪر عمر آرامي هن مان محمد گڏ آهيان جنت جي باغن مان باغ. نبي سائين مسجد ۾ داخل ٿيا، سڄي ابوبڪر آ، کٻي عمر آ، وچ ۾ اسان جو دلبر نبي سائين مٿي ڪري فرمايو مديني وارو ڏسو، هاء رسول الله ڏٺو تي سڄي ابوبڪر، کٻي عمر، وچ ۾ توهان، فرمايو هاڪذا، هاڪذا، هاڪذا. نبعث يوم القيامة، قيامت ۾ اهو منظر هوندو، سڄي ابوبڪر، کٻي عمر، وچ ۾ محمد، روضي مان اچي امت کي ڇڏائي جنت ۾ وٺي. ملو هلي يا برياني هلي، هاڻي امتحان اٿو. مولويء کي همراهه چيو نه سنڌي مرغي کائيندين يا کير پيئندين؟ چي الله توکي ائين پريشان ڪري جي مون کي پريشان ڪري. خلقت آ اها ستل بوٿي آ. الله هن کي خبر آ ته ملا سمهڻ هونئن ئي ڪونه ڏيندا. پر جيڪي آيا نه قرآن جا جو ختم ٿيا دستار ٿيا ٻچڙن قرآن پڄايو رب چوندو استادن کي معاف پيء ماء کي معاف ٻچن کي معاف جيڪي اڄ مفتي عمران جي دعوت تي قرآن جي واعظ ۾ آيا قرآن جي صدقي معاف ڪري جنت جو فيصلو ڪري ڇڏيو. اڃا صديق جي بهادريء جو ٻيو دليل ٽيون ته عرفان صاحب ڇڏيندو ٿو وڃان ماکي گهرايو نه ته پوء ٽئيم هجي کليل ڇو ته هي آ درياء. بس ان موضوع ڏي مان وڃان ئي نٿو. نبي سائين فرمايو اوتيت ليلة المعراج ثلاث اشياء معراج واري رات رب مان کي ٽي سوکڙيون ڏنيون. سبحان الله جو ته ٻڌايان. دبئي ويندا آهيو نه تنهنجي لاء واچ آندي ويهڙي. نبي سائين معراج تي ويا، ٽي سک، اوتيت ليلة المعراج، فرمايو معراج واري رات رب مان کي ٽي تحفا ڏنا، ٽي گهڻا؟ خواتيم سورة البقر، سورة بقر جو آخري رڪوع آهي ڪنهن کي ياد؟ شابس آ تبليغين ويچارن کي جو توهان کي ڪلمو پڪو ڪرائي. خدا جو قسم آ تبليغين جا پير ڌوئي پو بسترا وٺو دعائون وٺو ان جا اڪرام ڪيو هي امت جا محسن آهن. موري وارو مان ٻانهون ٿو ٻڌان تبليغ جماعت وارن سان نه وڙهندا ڪيو اهي الله جا مهمان آهن. سان وڙهو ٿا ڌڪ ٿا هڻو غريبن کي نڪرو مسجد مان مسجد پڻ ويندي آ الله جي مهمانن سان وڙهبو آ مون کي ته راجپوتن گهرايو ڪو هٿ ته لاهي راجپوت ناسون ته چيرين راجپوتن جي مهمان سان نه ٿا وڙهو الله جي مهمانن کي ڌڪا ٿا ڏيو. تبليغ جماعت وارا وڃن نه تان ڀلي ويڪو ۾ هجيو رستي ۾ لهي ان کان بسترا وٺي 8 قدم گڏ هلو ڇو ته اهي قدم نبين واري محنت لاء پيا هلن زور سان. نواب شاهه ۾ رينجرز منهنجي گاڏي روڪي چي مولانا کا ڪيا هوگا مون چيو يه هوگا تبليغ ۾ ساري جائين گي چلي خوب لگائين گي بسترا ڪانڌون پي هوگا پاڪستان کا مطلب ڪيا 4 مهيني وقت لگا 4 مهينا الله جي رستي ۾ لڳيا ٻيڙا ئي پار. اڳي چوندا پاڪستان کا مطلب ڪيا لا اله الا الله هاڻي چون ٿا پاڪستان کا مطلب ڪيا اپنا ڇوڙ ڪي پرايا کھا. پاڪستان کا مطلب ڪيا پيسي the K جان ڇڙا. نبي سائين کي معراج واري رات ٽي شيون مليون. ٽي، سوره بقر جو آخري رڪوع. اٿو ياد؟ طالبن کي ياد هوندو. باقي ته اسان قل هو الله ۾ ڦاٿا پيا. 70 سال ٿيا آهن پوڙهي کي اڃا نماز ۾ قل هو الله. دڪان هڪڙي مان ٻه ڪري ويو، پٽن مان ٽي ڪري ويو. نماز ۾ اهو ئي قل هو الله. هي ڏسو مان ٻانهون ٿو ٻڌان ٻچن کي قرآن پڙهان مان سلام ٿو ڪريان مرد قلندر کي الله جو قسم. قرآن يتيم آ. نبي. فرمايو، معراج ۾ الله مون کي ٽي شيون، سوره بقر جو آخري رڪوع، صبح جو مفتي عمران کي چئجو اهو رڪوع ته ڏيکار جيڪو معراج واري رات مٺي محمد کي مليو. نٿا چئو سبحان. ٻيو رب ڇا چيو، حضور تنهنجو امتي شرڪ نه ڪري، مان رب جو واعدو آ تنهنجي صدقي جنت ڏيندومانس. بچايو پاڻ کي شرڪ کان، شرڪ ڪلاڪن جا ڪلاڪ شرڪ تي واعظ ٻڌندا، وري پڇندا مفتي عمران شرڪ ڪس ڪو ڪهتي هين؟ هي پوڙها پوڙها جيڪي آهن نه. ڪپڙا سڃاڻين ٿا، سبزي سڃاڻين ٿا، چانورن جي ٽڪي مان لپ ڀري روسي آ، ڇهون آ، ايري آ. نڪ اٿئي يا ليبارٽري اٿئي پوڙها؟ ڪپڙو سڃاڻي ٿو، رب نٿو سڃاڻي. اي تبليغ جماعت وارا پهرين نمبر ۾ الله جو تعارف ڪر ڀئي الله سي هوتا هي دڪان سي نهين هوتا کيتي ٻاڙي سي نهين هوتا دفتر سي نهين هوتا ملازمت سي نهين هوتا ايڪ الله سي هوتا هي. من عرف ربه جنهن پاڻ کي سڃاتو ان رب کي سڃاتو. هاڻي ڪونه اسان هڪڙو صوفي پيدا ٿيو آ سانجهي فقير چئي ٿو نه مان کي پيء آ نه ماء آ نه پٽ آ تون جا ٽپا لاري چانهن جي ڊٻي مان نڪتو آهين. اهو تعارف ته رب جو. رب ڇا ٿو چئي؟ لم يلد ولم يولد. ترجمه آپ ڪرين گي مين ڪران. چئي ٿو پوء توکي ڇا لاء گهرايو؟ رب ٿو چئي مان کي نه پيء آ نه ماء آ نه پٽ آ. اهو تعارف رب جو آ ڊانگي فقير تنهنجو ناهي. نبي سائين کي معراج ۾ ٽي شيون، سورة بقر جو آخري رڪوع، هر ان امتي جي شفاعت جو حق جيڪو شرڪ نه ڪري، ٻه، ٽيون 50 نمازون. نبي سائين هيٺ لٿا، ابراهيم عليه السلام پڇيائين ڇا مليو؟ چي 50، چي ڀلي 100 ملن ته به ٺيڪ آ. يار هو نه، يار يار سان ليکو ئي نه ڪندو، پٽ پيو ڪوهي. ڇا؟ پٽ حضرت ابراهيم ياريء ۾ ليکا ڪبا ڇا؟ تون به ياريء ۾ چوندو آهين نه حڪم ڪر جاني ڇا کائيندين؟ هاء خدا جو قسم. موسيٰ عليه السلام پڇيائين ڇا مليو؟ چي 50. چي مون وارا نٿا پڙهن ته توهان جا 50 پڙهندا، ان امتک لا تستطيع، امت ڪمزور آ سهڻا گهٽ ڪرا. ڇو ته هيء امت اٿو پوڙهي. ڇا؟ پوڙها ناراض نه ٿين. پوڙهي ۾ ٽي ڪمزوريون هونديون، ٽي گهڻيون، هڪ خرچ گهڻو، ٻيو ڪم صفا گهٽ، ٽيو سڄي ڳوٺ کي ٿا ڪاوڙ. هيء امت آ پوڙهي، هيء ڪم ٿورو ڪندي، مزوري ڊبل کڻندي. حضرت موسيٰ ڇا چيو؟ گهٽ ڪرا. سائين جن ويا. 45، 40، 35، 30، 25، 20، 15، 10، اڃا گهٽ، اڃا گهٽ، اڃا گهٽ. پڙهون اسان گهٽ، موسيٰ ڇا لاء ٿو گهٽ؟ موري وارؤ اسان جو لاچار ڪونه هوس، پنهنجو ڪم هوس. چي مان ته رب کي نه ڏٺو، مٺو محمد ته هر هر پيو ديدار ڪري. هي وڃي وري اچي، وڃي وري اچي، وڃي وري. جڏهن 50 مان 5 ٿيون، 50 مان رب چيو سهڻا هي ڏس تنهنجي امت لاء لکيو هئم 50، تنهنجي ڪري 45 معاف ٿو ڪيان، تنهنجا پڙهندا 5، ثواب 50 جو. زور سان. اها حديث مون حيدرآباد بيان ڪئي، هڪڙو همراهه اٿي بيٺو، چي الله ڀلو ڪري موسيٰ عليه السلام جو اڃا هڪڙو دفعو موٽائي سان ته جان ئي ڇٽي. نبي سائين معراج ڪري بس ڪيو، رب کي چيو مولا مان کي ته معراج ڪرائي، منهنجي امت جو معراج. اتي به امت ياد اٿس. ماڻهو جڏهن وڏي عهدي تي ويندو آهي نه پنهنجا وسري ويندا آهن. زرداريء سان نه ملڻ وڃو موري يا زرداري سڃاڻي ويو. پر حضور کي اتي به امت ياد. مولا منهنجي امت جو معراج. رب چيو سهڻا توهان هڪڙو دفعو معراج ڪيو، توهان جي امت ڏينهن ۾ 5 دفعا معراج ڪندي. ان جي ڪري موري وارو نمازي نماز ۾ ڳالهائيندو ئي ڪونهي. توهان پڇو ته السلام عليڪم، چپ، ڪائين رڪعت آ، چپ. ڇو ته اهو هتي آهي ئي ڪونه، معراج تي ويل آ. هتي ڪونهي ڪو. هاڻي چوڻ نماز پوري پيو ڪري ڇا پيو چئي؟ السلام عليڪم ورحمت الله، السلام عليڪم. اهو ٻڌائي پيو ته مان موري ڪونه هوس، مان معراج تي ويو هوس. مان تنهنجي ٻڌائي ڪونه پيو. اهي ڏسو. مان اڄ ٻه عرض ڪرڻ آيو آهيان. ٻچن کي قرآن پڙهايو، وڏا مرد عورتون نماز جي پابندي ڪيو، ٻيڙا ئي پار. الله قيامت صفا ويجهي آ، صفا. هڪڙا ته چون ٿا 25 ڊسمبر تي اچي پئي، پڙهيندي فون آئي آ نه. قرآن ۾ لکيل آ ته پنجن شين جي خبر ڪنهن کي به ڪانهي. پنج، ان الله عنده علم الساعه. پڙهان بس ڪيان، هي آ منهنجو يار، مان کي ڪاٿئون ڀڄايو اٿئي، بلوچستان مان. ان الله عنده علم الساعه. قيامت ڪڏهن ايندي رب کي خبر آهي. حالانڪه نبي سائين 15 نشانيون ٻڌايون هڪڙي حديث ۾، اذا اتخذ البيع دولا والامانة مغنما والزڪاة مغرما وتعلم لغير الدين واطاع الرجل امراته وعق امه وادنى صديقه وجفا اباه ورفعت الاصوات في المساجد وشربت الخمور وكان رئيس القوم ارسلهم وكان اكرم الرجل مخافة شره. مان ترجمو ڪيان نه، سڀاڻي جمعي تائين جلسو هلندو. دعا ڪيو مفتي عمران جي ان محنت کي الله قبول فرمائي. ٻيو تنهنجو ڪهڙو ڀاء آ جيڪو هتي پڙهائيندو؟ پريشان. الله ان کي برڪت ڏي جن ٻچڙن قرآن پڄايو، جن ساٿين هن خير ۾ تعاون ڪيو. سڀئي هٿ کڻو الحمدلله رب العالمين والصلوة والسلام. اي الله هن فقير جي گهر واري کي صحت عطا فرما، تندرستي عطا فرما. جن ٻچن قرآن پڄايو بلال مسجد موري دستگير ڪالوني ۾. آپ نام لیں اس کا۔ یہ کچھ نام لکھوائے ہیں ساتھیوں نے۔ عمر نام کا ایک بچہ ہے، 27 تاریخ کو اس کا پاؤں کا آپریشن ہے، اس کے لیے دعا کریں، محلے کا بچہ ہے۔ اور اسی طرح حافظ اخلاق صاحب ہیں، ہمارے بہت اچھے ساتھی ہیں، ان کی والدہ بیمار ہے، ان کے لیے بھی دعا فرمائیں۔ اور ہمارے جو علاقے کے ہوم منسٹر ہیں سندھ کے ضیاء الحسن لنجار صاحب، ان کی والدہ کچھ عرصہ پہلے فوت ہوئی تھی، ان کی مغفرت کے لیے بھی دعا کرانی ہے۔ اور میرے والد صاحب بھی کافی عرصہ سے بیمار ہیں، ابھی کافی بہتر ہیں لیکن مکمل ٹھیک نہیں ہیں، تو ان کے لیے بھی دعا کرنی ہے۔ اس کے علاوہ ایک شفا نور ہے، ان کی صحت یابی کے لیے بھی دعا کرنی ہے، اور تمام بیماروں کے لیے اور تمام مرحومین کے لیے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسول۔ یا اللہ جن بیمارن جا نالا وڌا، مفتي عمران صاحب الله سائين ان کي صحت عطا فرمائي، ايوب عليه السلام جي شفا جي صدقي شفا۔ يا الله جيڪي مرحوم دنيا ڇڏي ويا، ضياء لنجار صاحب جي امڙ۔